الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ثانیہ زہرا کیس they اتے اساں مختلف ایشو they اتے گفتگو کریندے رہنے ہیں اور ایں ٹائم اساں موجود ہیں جناب لاہور دے وچ، جتھاں کہ اڄ سید اسد عباس شاہ صاحب نے کافی ساری اہم شخصیات دے نال ملاقات کیتی، جیندے وچ سرکاری وکیل اور دیگر لوگاں دے نال ملاقات کیتی۔ انہاں نال گفتگو کریسوں، انہاں دے کولوں ڄاݨسوں کہ کیڑھی کیڑھی شخصیات دے نال ملاقات تھئی اور اہم پیش رفت ثانیہ زہرا کیس they اتے کیا تھئی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ مخدوم صاحب، اے ݙسیسو کہ لاہور دے وچ اڄ تہاݙی اہم لوگاں دے نال ملاقات تھئی۔ سب توں پہلے تاں اے ݙسیسو بھی کیڑھی کیڑھی شخصیات نال ملاقات تھئی ہے اور اگر اساں ثانیہ زہرا کیس دی ڳالھ کرینے تاں اوندے اتے اہم پیش رفت کیا تھئی؟ میں تہاݙا بڑا شکر گزار ہاں، تساں میرے نال ملتان توں لاہور تشریف گھن آئے ہو۔ تہاکوں پتہ ہوسی کہ اڄ بڑی ہائی لیول دی ہک میٹنگ ارینج تھئی ہوئی ہے 11 وڄے پراسیکیوٹر جنرل جناب فرحت شاہ صاحب دے آفس وچ۔ اتھاں جے I T دے تمام افسران، مدعی، گواہ سارے اتھاں بلائے ڳئے ہن۔ اور اوندے وچ تہاکوں اے پتہ ہوسی کہ حکومت پنجاب نے ایں کیس کوں اپݨے طور تے ݙیکھݨ دا فیصلہ کیتے، یعنی کہ ایویں سمجھو کہ اے سٹیٹ دا ہݨ کیس سٹیٹ دی ذمہ واری۔ سٹیٹ نے ایندے وچ بطور اپݨا مددگار میکوں نال میری مدد واسطے رکھیا ہے۔ میں بڑا شکر گزار ہاں، لیکن ݙیکھو، میں ہک عرض کراں، قانونی پیچیدگیاں اتنیاں ہن، فائل ورک اتنا ہے، پریکٹیکل اور تھیوری دے وچ، یعنی کہ تساں اے ݙیکھ گھنو کہ اے مرݨ والے توں زیادہ سفر کرݨا پے ڳیا ہے جیڑھے اوندے انصاف دے حصول واسطے۔ اور میں ٻہوں زیادہ امید رکھداں کہ میرا پروردگار، میری بیٹی نال ناحق زیادتی تھئی ہے، اوکوں تشدد توں بعد مشترکہ طور تے فیصلہ کر کے قتل کیتا ڳیا ہے۔ اوندے قتل دا جیڑھا میرا موقف ہائی پہلے ݙینہہ توں، اللہ کیتا کل او میرا موقف فورینزک نے تے ڈی این اے دے رپورٹاں نے اوندی تائید کیتی ہے اور اے کلیئر تھی ڳیا کہ میری بیٹی دا اے خودکشی the case نہیں، اے قتل ہے۔ یعنی کہ اے ہݨ فیصلہ تھی ڳیا ہے۔ تمام ایندے زمینی حقائق اور اوندے جیڑھے فورینزک دے، ڈی این اے دے، کہ میری بیٹی کوں مشترکہ طور تے خاوند نے، سس نے، سسر نے، اوندے دیور نے اور نند نے قتل کیتا ہے۔ گو کہ اڄݨ ترے لوگاں دے ناں آندے پئن، باقی لوگاں دے وی انشاءاللہ جیڑھے ویلے مزید ایندے تے کم کیتا ویسی تاں او وی ملوث پائے ویسن۔ میں سمجھداں کہ اے پولیس دے بعد جیڑھا مسئلہ عدالت دے وچ ویݨا ہے، جیڑھے ویلے اتھاں ایندی سماعت تھیوݨی ہے، اوندی ہیئرنگ تھیوݨی ہے، میرا اللہ کریسی انشاءاللہ اوندے چ اساں سرخرو تھیسوں، کیونکہ میرا موقف جیڑھا ہے او بڑا واضح ہائی۔ سول سوسائٹی نے، تمام لوگاں نے، صاحب دل رکھݨ والے، صاحب جیویں آہدن نا اولاد، جتنے وی لوگ ہن، انہاں نے میری بیٹی دے ایں فوٹو کوں ݙیکھ کے بڑی انہاں کوں تکلیف تھئی، انہاں کوں بڑا ݙکھ تھیا اوندے ظلم کوں ݙیہدے ہویاں۔ ہر بندہ دعا گو ہے، ہر بندہ چاہندا ہئی کہ میری بیٹی دے ایں کیس they وچ میری بیٹی کوں انصاف ملے۔ فرحت شاہ صاحب نال ملݨ توں بعد تساں کیا، مطلب، تہاکوں کیا یقین دہانی کروائی ہے؟ کیونکہ فرحت شاہ صاحب، اگر اساں پنجاب دی ڳالھ کروں تے پنجاب دی سرکاری وکیل دے طور تے ہک اہم شخصیت ہن، بلکہ تمام پنجاب دی عدالتاں دے اتے اور سرکاری وکیلاں دے اتے انہاں دا ہک ہولڈ ہے۔ ݙیکھو، میں ہک عرض کراں، تساں میری کیفیت کوں بخوبی اندازہ نہیں لا سکدے، کیونکہ میں ہک ایسا دکھی، زخمی اور ایسا مردہ انسان ہاں کہ جیندے ترے بچے 9 مہینے چلے ونڄن۔ ثانیہ دے کیس which day first توں میں بڑی، گو کہ میں اوکوں روندا ہی پیاں، اوندی تکلیف وچ ہی ہاں، اوندے سارے رسومات ہی کریندا پیاں۔ اوندے نال نال میں اوندے اے جیڑھا اوندے انصاف واسطے جیڑھے قانونی تقاضے پورے کرݨ واسطے میں 36 گھنٹیاں توں مسلسل جاڳدا پیاں۔ میرا مقصد صرف ایہو ہے کہ میری بیٹی کوں، بے شک او واپس نہیں آ سکدی، لیکن میری بیٹی کوں انصاف ملے۔ میری بیٹی دا ناحق خون جیڑھا تھیا ہے، او قتل تھیا ہے، اوندا انصاف ملے، اوندے تے تہمت جیڑھی لائی ڳئی ہے، اے لاہوے۔ اور اے جیڑھا بدترین تشدد کر کے اوکوں لکاوݨ دی کوشش کیتی ڳئی۔ ݙیکھو، میں ہک عرض کراں، انہاں نے ظلم تاں کر ہی چھوڑا ہئی، ظلم توں بعد جیڑھی لاش دی بے حرمتی کیتی ڳئی، جیڑھی لاش کوں دوبارہ لٹکاوݨ والی کوشش کیتی ڳئی، اوکوں پھندا لا کے لٹکاوݨ دی کوشش کیتی ڳئی۔ میں آہداں اتنی تذلیل نہیں تھی سڳدی۔ میں ہک آپ عام جیہاں ملنگ جیہاں آدمی ہاں، میں بیٹیاں دی تشہیر، ݙیکھو میکوں کتنی تکلیف ہوسی کہ میں اپݨی بیٹی کوں جیڑھی حالت اچ ݙٹھا، اوں حالت اچ اوندے فوٹو لینا، اوندے انصاف واسطے ہک ہک بوہا کھڑکیندا پیاں۔ اور انشاءاللہ میں بڑا پر امید ہاں کہ میں اپݨی بیٹی دے انصاف واسطے ہر بندے کول ویساں، ہر جا تے ویساں، ہر دروازہ کھڑکیساں، ہر قانونی طریقہ اپنیساں، میں پوری پوری قانونی جنگ لڑساں تاکہ میری بیٹی کوں انصاف ملے۔ میرے نال تاں ادھے توں زیادہ لوگ اتفاق نہ کریندے کہ اے میری بیٹی دا معاملہ خودکشی دا ہے یا قتل دا ہے۔ اللہ کیتا کہ میں کیونکہ سچا ہم، اللہ دی مدد میرے نال ہئی۔ اور میری بیٹی نال جیڑھی ظلم اور بربریت تھئی ہے، جیڑھا میرا موقف ہئی، او کہیں حد تک واضح تھی چکا ہے۔ بلکہ ایں سمجھو کہ ہݨ کہیں شے دی ضرورت ہی کوئی نہیں کہ میری بیٹی دا ہر چیز کلیئر تھی چکا ہے۔ اور جیڑھی سوشل میڈیا توں لوگاں نے آواز چائی ہے، ݙیکھو، او میکوں تاں ڄاݨدے ہی کوئی نہ۔ جتنے وی لوگ ولاگز کریندے پئن، اوندے تے سٹوری کریندے پئن، اوندے تے ڈاکومنٹری کریندے پئن، اوندے تے ݙینہہ رات تبصرے کریندے پئن، او میکوں ڄاݨدے ہی کوئی نہ۔ کئی لاہور دے ہن، کئی سیالکوٹ دے ہن، کئی فیصل آباد دے ہن، کئی اسلام آباد دے ہن، کئی کیڑھے دور دراز علاقیاں توں ہن، میکوں تاں نہیں ڄاݨدے ہن۔ او ڄاݨدے ہن اوں فوٹو کوں، اور جیڑھی بے دردی نال اوکوں قتل کر کے فوٹو لٹکایا ڳیا، لوگاں دیاں، جنہاں دیاں دھیاں جھولی اچ ہن یا جنہاں دھیاں پرنائی ہوئی ہن، انہاں دیاں چیخاں نکل ڳئیاں ہن او فوٹو ݙیکھ کے۔ ایں واسطے او لوگ خود ہی ایں قافلے اچ، ایں انصاف دی اپݨا ریس اچ شامل تھی ڳئن تاکہ کہیں آئندہ کہیں بچی نال اتنا بھیانک انجام نہ تھیوے۔ ایں واسطے میں امید کرینداں کہ میری بیٹی کوں انصاف ملسی۔ میں ضرور کوشش، جݙݨ تائیں جینداں، میں انصاف واسطے ضرور بھڄدا رہساں۔ جیویں کہ تساں خود ݙسیا کہ اڄ ملتان پولیس دے کجھ جیڑھے اعلیٰ آفیسران وی موجود ہن، ایں ٹائم تک، اڄ دی ڈیٹ تک ملتان پولیس نے جیڑھی مثل تیار کیتی ہے ثانیہ زہرا کیس دی، اوندے تے تساں کتنے پرسنٹ مطمئن ہیوے؟ آیا کیا او مثل کوں تساں تے ݙٹھا ہوسی یا تہاکوں ݙکھایا ڳیا ہوسی؟ ݙیکھو، میکوں نا ملتان پولیس دا مزاج نہیں سمجھ آیا۔ پتہ نہیں کیوں او ڄاݨ ٻجھ کے ایں پورے کیس اچ رکاوٹ بݨدن یا مشکلات پیدا کریندے پئن یا پیچیدگی پیدا کریندے پئن، جبکہ انہاں دا نہ ملزم نال کوئی کنسرن ہے، نہ کوئی انہاں دی کوئی اتھاں پسند ناپسند ہے تے نہ مدعی نال۔ تاں ول ہک فرینزک اور ڈی این اے دے رپورٹ توں بعد تاں انہاں کوں، پولیس آلیاں کوں اپݨا مزاج تھوڑا جیہاں جارحانہ نہیں رکھݨا چاہیدا، جانبدارانہ نہیں رکھݨا چاہیدا۔ میں جانبدارانہ ایں واسطے آہدا پیاں کہ پیش رفت کوئی نہیں تھئی۔ 12 ݙینہہ دا اوندا ریمانڈ تھی ڳیا میرے ملزم دا۔ میکوں کوئی پتہ کوئی نہیں او کیڑھے تھاݨے اچ ہے، کیڑھی انویسٹیگیشن اچ ہے، کیڑھے بندے کول ہے، کیڑھی ایجنسی اوندی تحقیق کریندی پئی ہے، کون اوندی۔ ݙیکھو، اوندے سٹیٹمنٹ اگر تساں اوندا جیویں انہیں آکھݨے، اوویں تساں تفتیش کرنی ہے تاں ول ایندا رزلٹ نہیں نکلݨا۔ جیویں میرے باقی ملزمان جیڑھے عبوری ضمانت تے پنج ہن، انہاں دا وی جیڑھا بیان بذریعہ وکیل ݙتا ڳیا، سیم ہکو جیہاں بیان ہئی، ہکو جیہی تحریر ہئی، ہکو جیہاں جی ساکوں نہیں پتہ، جی ساکوں نہیں پتہ، تے ساکوں نہیں پتہ، تے صبح اٹھے ہیں تے لٹکی کھڑی ہئی۔ میں آہداں انسانیت، ایں واقعے نے، انہاں لوگاں نے انسانیت دے منہ تے اتنا زوردار تماچا مارا ہے، پیو ماء دے منہ تے ایسا تماچا مارا ہے کہ کوئی وی دھی آلا بندہ، انہاں نے ہک واری ایسا جیڑھا فعل ادا کیتا ہے کہ ہر دھی آلا ڈر ڳیا ہے، ہر دھی آلا سہم ڳیا ہے، ہر ماں پریشان تھی ڳئی ہے، ہر بچی کوں اپݨا او سارا او فیوچر نظر آندا پیا ہے۔ پاکستان دے وچ ایکوں ٹیسٹ کیس بݨاوݨا پوسی، ایسی قانون سازی ایں فیصلے توں بعد کرݨی پوسی اور ایسا بہترین فیصلہ ݙیوݨا پوسی تاکہ آوݨ آلے وقتاں دے وچ اگر اللہ نہ کرے ایسا کوئی واقعہ تھیوے تاں اے فیصلہ آئیڈیل فیصلہ ہووے، ایندا ریفرنس کورٹ تھیوے اور ایویں فیصلے تھیون۔ بڑا شکریہ۔ باقی جیڑھے لوگ، آخری سوال کریساں، باقی جیڑھے لوگ ایں کیس which موجود ہن، آیا کیا تہاکوں لڳدا پیا کہ آوݨ والی پیشی دے اتے انہاں دیاں ضمانتاں خارج تھی ویسن؟ ݙیکھو جی، انہاں دی 3 ستمبر کوں تقریباً ݙیڈھ پوݨے ݙو مہینے تھی ویسن عبوری ضمانت کوں، تے ݙوہیں کیس نال نال چلدے پئن۔ نہ نکاح آلے کیس which انہاں دی ضمانت خارج تھئی، نہ قتل آلے اچ۔ تاں جج واسطے وی تاں لوگ انگلی چیسن اور پولیس تے تاں انگلیاں لوگ چیندے ہی پئن۔ تاں میرے خیال نال عدالت نے جتنا انہاں کوں رعایت، ریلیف یا چھٹیاں دی وجہ نال جو وی معاملات ہن، انہاں کوں جتنا ٹائم مل ڳیا، it is too much۔ ہݨ میرے خیال نال عدالت ٹائم نہ ݙیسی، اور اگر عدالت ٹائم ݙیسی تو لوگاں دے سوالات اٹھسن، لوگاں دا جیڑھا ہے نا تحفظات سامݨے آسن، شک دی نگاہ نال ݙٹھا ویسی۔ تاں میں سمجھدا جج کیوں کہیں دی فیور کریسی؟ او آنیسٹ ترین آدمی ہے تے امید ہے کہ میرا 3 ستمبر کوں سارے ملزمان ݙوہاں کیساں اچ گرفتار تھیسن، جیل ویسن اور ول انہاں دے ٹرائل تے کڑی توں کڑی سزا، کیونکہ سب، میرا ہک یا ݙو نہیں، میرے ہک کیس اچ چھی تے ہک کیس اچ پنج ملزم ہن۔ انہاں ݙوہاں کیساں دے وچ انہاں کوں کڑی توں کڑی سزا تھیوݨی چاہیدی ہے، سزائے موت تھیوݨی چاہیدی ہے۔ اور ایندا بہترین فیصلہ، امید ہے کہ 3 توں 6 مہینے دے وچ ٹرائل مکمل تھیوݨا چاہیدا ہے۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ثانیہ زہرا دے والد سید اسد عباس شاہ صاحب گفتگو کریندے پئے ہن۔ اڄ تک the case they اتے جیڑھی پیش رفت تھئی لاہور دے وچ یا باقی دیگر جیڑھے ملتان پولیس دے حوالے نال وی گفتگو کریندے پئے ہن۔ ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے۔ ہک قتل کوں چھپاوݨ واسطے خودکشی دا رنگ، خودکشی دا رنگ، خودکشی دا رنگ ݙیوݨ والے لوگاں واسطے ٻہوں وݙا سوالیہ نشان ہے کہ ایں ٹائم جیڑھا کیس ہے، او کیڑھے پوائنٹ تے آ کے کھڑ ڳیا ہے کہ جیڑھے لوگ اڄ تک چیک چیک تے اے آہدے ٻیٹھے ہن جی انہیں خودکشی کیتی ہے۔ اور ہک او تصویر جیڑھی سوشل میڈیا دے اتے پوری دنیا دے وچ وائرل تھئی، جبکہ او تصویر خود بخود چیخ و پکار پئی کریندی ہے کہ میرے نال زیادتی کیتی ڳئی، خودکشی کیتی ڳئی، تاں یقیناً انہاں لوگاں واسطے ٻہوں وݙا سوچݨ دا مقام ہے۔ اگر اللہ رب العزت نے تہاکوں بیٹی ݙتی ہے، تاں یقیناً تساں وی بیٹیاں والے وے، کہیں دی بیٹی دے درد کوں اپݨا درد سمجھݨا پوسی۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔